حال اپݨے بابے نوں ݙیندی ہے، لیکن تیݙی تے میݙی دھی دا حال ہے، جیڑھے ویلے ویندی ہے جو میݙی ماں کلی ٻیٹھی ہے، ماں دے کول جا کے ٻہندی ہے نا، ڳل اچ میں ڳلکڑی پا لیندی ہے، رو رو کے حالات سݨیندی ہے، ماں میں اتنا ݙکھی ہاں، میں اتنا سکھی ہاں، میݙے دن ایویں گزردن، میݙے گھنٹے انج گزردن، اماں میݙے اتے اتنیاں سختیاں جیاں میں اس طرح دے نال سوہݨی زندگی پئی بسر کرنی ہاں۔ اے دھی دا حال ہمیشہ ماں لیندی ہے تے سمجھیندی وی ماں ہے۔ درد دھی دا کون سمجھیندی ہے؟ ماں سمجھیندی ہے۔ بھائی جان، جݙاں میݙی سیݨ چلی ہے نا کربلا توں تے مدینے پہنچی ہے۔ او مسلمانو، میݙی سیݨ ہمشیرہ حسین نواب کربلا دی بھیݨ، مولا تہانوں سلامت رکھے۔ بھائی بڑی توجہ دے نال سݨسو۔ سرکار جنت دے سردار دی بھیݨ جݙاں مدینہ طیبہ دے اندر پہنچی ہے، مسلمانو، حسن تے حسین دی بھیݨ، توجہ ہے، مولا سلامت رکھے، اللہ میرے جملے پڑھنا قبول فرمائے، تہاݙا سݨنا قبول فرمائے، اللہ دا ثواب مرحوم و مغفور دی روح تک پہنچائے، اللہ دی قبر نوں روشن فرمائے، مالک منور فرمائے۔ جݙاں نانے محمد دے روضے تے کربلا توں بعد دو مرتبہ میں آکھساں، یار اگر میرے نال سفر کرنا ہی تے ول دھیان مینوں ݙے، اپݨا ذہن مینوں ݙے، اپݨی توجہ مینوں ݙے۔ کربلا توں بعد جݙاں میری سیݨ چلی ہے، مدینہ طیبہ دے اندر پہنچی ہے، مسلمانو، نانے محمد مصطفیٰ دے روضہ انور دے اتے آ کے حاضری پیش فرمائی ہے، عرض کردی ہے، نانا ویکھ میں سب کجھ قربان کر آئی ہاں، عون تے محمد شہید کر آئی ہاں، اماں نانا اڄ گواہ ہو جا، تیرا دین ہی بچا آئی ہاں، رب دا قرآن ہی بچا آئی ہاں۔ او مسلمانو، نانے محمد دے روضے دی حاضری توں بعد ول میری سیݨ چلی ہے، چلدی چلدی ہے، او جنت البقیع دے اندر پہنچی ہے۔ جنت البقیع دے اندر آپ دی اماں دی قبر انور موجود ہے۔ ہولے ہولے ہتھ رکھ کے عرض کردی ہے، ماں ویکھ تے سہی، اڄ تیری دھی تینوں ملݨ واسطے آئی ہے۔ اماں ویکھ تے سہی، میں کربلا توں چلی ہاں، علی اکبر، علی اصغر، عون تے محمد، حضرت عباس شہید کر آئی ہاں، اڄ گواہ ہو جا، نانے دا دین ہی بچا آئی ہاں، اللہ دا قرآن ہی بچا آئی ہاں۔ او جدا وطن تے واپس ول آئی بی بی، توجہ، تے ڳل لڳی ونڄ اپݨی ماں دے۔ او میں شام دے ونڄ بازار ݙٹھم تیرے پتر حسین دے بعد۔ رہ پچھدے ٻال معصوم میرے، کݙاں تھیسوں ونڄ آزاد۔ میں شام چ خطبے ݙے آئی ہاں، ودا روندی رت سجاد۔ مسلمانو، میری سیݨ، بابا جی، اللہ درد منداں نوں درد سمجھݨ دی توفیق عطا فرمائے، جنہاں دے دل دے اندر اہل بیت دا پیار ہے۔ مسلمانو، میری سیݨ نے ویکھیا، نال ہی امام سجاد ٻیٹھے نے، ہتھ پکڑیا ہے، چا کے اماں دی قبر انور اتے رکھیا ہے۔ بابا جی، میرے ول ویکھݨا، میرے جملیاں دا مل پاݨا۔ ایویں ہولے ہولے عرض کیتی، اماں ویکھ، اوہو سجاد ہے جیڑھا دو لفظ لکھیا، انگلیاں تے چھالے پئے جاون ہا، چالان پا کے آیا، ٻیڑیاں پا کے آیا، بڑیاں تکلیفاں برداشت کر کے آیا۔ مسلمانو، جݙاں سادات دا قافلہ چلدا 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 ام البنین دے گھر دے اندر پہنچیا، ام البنین نے ویکھیا ہے سجاد دی اکھاں دے وچوں خون کھڑا وہندا ہے۔ جلدی دے نال قریب آئین، جھولی وچھائی ہے، امام سجاد دا سر جھولی دے اندر رکھیا، ایویں صافے دے نال چہرہ صاف کرنا جو شروع فرمایا ہے، ہنجواں پونجھیندیاں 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 جیڑھے ویلے ویکھیا سارا صافا خون دے نال رنگین ہو، توجہ ہے، خون دے نال رنگین ہو ڳیا ہے، مس ہو ڳیا ہے۔ ام البنین نے پچھیا، سجاد، او نہیں خون پیا رکدا، تیری اکھیاں وچ۔ سجاد ݙسا تیکوں کیا تھی ڳئے؟ رو آکھے سید میرا حال نہ پچھ، او میرا وسدا شہر جدا تھی ڳئے۔ لجپال نانے دے دین اتوں ساݙا ہر ہک فرد فدا تھی ڳئے۔ آیا سارا خویش کوہ کربل، وت راضی پاک خدا تھی ڳئے۔ او مسلمانو، ام البنین نے آکھیا، اللہ قرآن چ ارشاد فرمائندا، إن الله مع الصابرين۔ رب فرما رہیا ہے، قرآن دے اندر ارشاد فرما رہیا ہے، بندیا صبر کر، مشکل گھڑی آ جاوے صبر کر، اوکھا ٹائم آ جاوے صبر کر۔ تیرے تے میرے واسطے حکم ہے، ساری کائنات واسطے حکم ہے۔ اللہ جو آکھے صبر کر، سجاد صبر کر۔ تیری اکھاں دے وچوں خون آندا ہے، دنیا دار رووے، اکھاں چوں پاݨی آندا ہے، جݙاں سجاد رووے، اکھاں چوں خون آوے۔ او بھائیو، میرے کول پچھو، میں ݙساں سجاد دی اکھاں دے وچوں خون کیوں آندا ہے، تیری تے میری اکھاں دے وچوں پاݨی کیوں آندا ہے؟ تاریخ چا کے ویکھ، سجاد جݙاں وی روندا ہے، اکھاں دے وچوں خون آیا۔ میرے ول ویکھݨا ہے، اور رت رووݨ والیاں اکھیاں وچ، توجہ ہے بھائی جان، میں اڳے جا کے ݙسینا، صبر کر، صبر کر۔ جݙاں صبر دا ناں آیا ہے، سجاد ٻولیا ہے، اونوں کیویں بھل جاواں جنوں گھوڑے تے حسین سوار کیتا۔ توجہ ہے، اونوں کیویں بھل جاواں جنوں بابے علی آلی دستار بنھائی ہے۔ او اوندی شکل کیویں بھل جاواں جیندی شکل نانے محمد دے نال ملدی ہے۔ اوندے ٻہوݨ تے لاہݨ دے انداز کیویں بھل جاواں۔ عرض کردا، ہم شکل ہا جیڑھا نانے دی، تے او اکبر ویر نہیں بھلدا، نہیں بھلدے سر قاسم دے، ٻیا صدر مشیر نہیں بھلدا۔ بہرحال بات مکمل کراں، کیونکہ ختم دی محفل، ٹائم بڑا کلوز ہے، چار ہک منٹ میں بچائی ٻیٹھا بھائی جان، جیڑھا وقت عنایت ہویا ہے۔ آپ جݙاں آئے، آپ نے مہمان خانہ تیار کرایا۔ آکھو سید سخی ہوندا، سید، سید سخی ہوندا، سید سوہݨا ہوندا، سید سچا ہوندا ہے۔ سید دے پچھوں درود پڑھو، مڑ کے ویہندا جو میرے غلام درود پڑھیا۔ توجہ ہے، منݨ والے درود پڑھیا۔ او مہمان خانہ تیار کرایا، نالے اعلان کرا چھوڑیا، کی ہویا؟ اساں ملکوں بدر، جناب، وطنوں بے وطن ہو ڳئے، ہک ملک توں ݙوئے ملک دے اندر چلے ڳئے، ہک گھر توں دوسری جناب جگہ تے منتقل ہو ڳئے۔ او پریشان ہووݨ دی لوڑ کوئی نہیں، سجاد ول مدینے آ ڳیا ہے۔ میں مہمان خانہ تیار کرایا، جیندے کول رہوݨ تے ٻہوݨ تے کھاوݨ تے پیوݨ دی طاقت نہ ہووے، میں حسین دا شہزادہ اعلان پیا کرنا، آوے سجاد دے دسترخوان توں کھا کے جاوے۔ توجہ ہے، مہمان ٹر پئے، کھاݨا کھا رہن، کوئی آ رہیا ہے، کوئی جا رہیا ہے، کوئی آ رہیا ہے، کوئی جا رہیا ہے۔ بھائیا میرے ول ویکھݨا ہے، ہک مہمان آیا ہے، جیڑھا مہمان آ کے کھاݨا کھا رہیا ہے، امام سجاد نے کھاݨا پیش فرمایا ہے، انہیں تقریباً ادھا کھاݨا کھا لیا ہے۔ ادھا کھاݨا کھاوݨ توں بعد یکا دم اٹھی کھلوتا ہے، ہتھ جوڑ کے آہدا ہے، سیدا، میرے دل نوں کجھ پیا ہوندا ہے، میرا دل گھبرا رہیا ہے۔ سیدا، توں سخی ہیں، جلدی کر، کوئی شربت دا جام پیوا، کوئی شربت دا پیالہ پیوا، کوئی مٹھا جیہا ٹھنڈا جیہا شربت لے۔ امام سجاد نے سݨیا، کائی ڳل نہیں کیتی۔ حاجی صاحب ٹر پیا ہے، ایویں ٹردا ٹردا گھر دے اندر پہنچیا۔ جاوݨ توں پہلے پہلے اکھاں انج وسیاں نے جیویں ساوݨ دے بدل وسدے نے۔ میری سیݨ نے پچھیا، سجاد، اڄ بڑی مدت توں بعد ول ودا رونا ہے، کیں دکھ ݙتے نے، کیں تکلیفاں ݙتیاں نے، کیویں روندا ودا ہے، کیا وجہ ہے، مینوں وی ݙسا۔ جیڑھے مہمان آیا، کھاݨا ٻیٹھا کھاندا ہے، یکدم اٹھی کھلوتا، آہدا، مینوں شربت پلا۔ آپ نے فرمایا، ول مہمان آیا، گھبراوݨ دی کئی لوڑ ہے؟ نانے محمد دا ارشاد ہے، مہمان آوے، میزبان خدمت فرماوے۔ جݙاں مہمان گھر دے وچوں ٻاہر قدم رکھیندا ہے، ساݙے نانے محمد آکھیا، اللہ سارے گھر والیاں دے گناہ معاف فرما ݙے۔ مہمان آوے تے مہمان نوازی دا حق بݨدا ہے۔ مڑ اکھاں دے وچوں آنسو آئے، رو پئے، خون آیا۔ جیڑھے او مہمان ہور ہوندے نے، جیڑھا اڄ آیا، اڄ والا مہمان ہور۔ کون مہمان ہے سجاد تینوں آ کے روایا ہے؟ جیڑھا حسین شریر بے ایمان ہے، علی اکبر دا قاتل ہے، اڄ مہمان بݨ کے آیا ہے۔ آ مسلمانو، عظمت ویکھ اس گھرانے دی، شان ویکھ اس گھرانے دی، مقام ویکھ اس گھرانے دا۔ آ سݨ، میرے ول ویکھݨا ہے۔ جناب لیلیٰ کمرے دے اندر سݨدیاں ٻیٹھیاں نے، آپ دے کناں تے آواز پئی ہے، میرے پتر علی اکبر دا قاتل آیا ہے۔ آپ نے عرض کیتی، سیݨ رک جا، پتر ای میرے دا قاتل ہے، شربت ای میں بݨا کے آندی ہاں۔ ایویں جناب لیلیٰ پاک نے شربت بݨایا، سجاد پاک نوں آ کے ݙتا ہے۔ لے کے آئے، مہمان نوں شربت پیش کیتا ہے، انہیں شربت پیتا ہے۔ جݙاں جاوݨ لڳا، سجاد پاک نے پچھیا، ݙس پیدل ودا یا کوئی سواری ہے؟ آہدا، سوہݨا میرے کول سواری کوئی نہیں، میں پیدل ہاں۔ آپ نے حکم ݙتا، جاؤ میرا گھوڑا لے کے آؤ۔ سیداں دے دروازے تے آیا، پیدل نہ جاوے، مہمان بݨ کے آیا، گھوڑے تے چڑھ کے۔ چند قدم ٹریا، پچھاں مڑ کے آہدا، لڳدا سیدہ توں مینوں سنڄاݨیا کوئی نہیں، تیکوں علم کوئی نہیں، تیکوں پتہ کوئی نہیں۔ امام سجاد دی اکھاں مڑ وس پئیاں۔ جنہاں نوں پتہ میں کی پڑھدا ٻیٹھاں، انہاں نوں پتہ میں کی قصہ پڑھدا ٻیٹھاں۔ میرے ول ویکھسو نا بھائی۔ ہاں۔ اکھاں وس پئیاں، آہدا، بے ایمانا، زخم تازے کیتے جانا ہے۔ توں جو آہنا تینوں علم کوئی نہیں، میں تینوں ڄاݨنا، توں علی اکبر دا قاتل ہے۔ ہوش اݙ ڳئے، گھوڑے توں تھلے ڈھٹھا ہے، قدماں تے ہتھ رکھ کے آہدا، سوہݨا، کائنات دا قانون اے نہیں، جیڑھا تہاݙا قانون ہے، دشمن آوے لوگ بدلے لیندے نے، تہاݙے بوہے تے علی اکبر دا قاتل آیا، کھاݨے کھویندے رہ ڳئے ہو، شربت پیویندے رہ ڳئے ہو، بطور گھوڑا سواری پیش۔ آپ نے فرمایا، بے ایمانا، تہاݙا طریقہ ہور ہے، آل محمد دے گھرانے دا طریقہ ہور ہے۔ تساں ہور ہو، آل محمد دا گھرانہ۔ منبر تے ٻیٹھا ہے، وضاحت the time نہیں، پیر صفدر شاہ کر کے جاوے ہا۔ آپ نے ہک ڳل یاد کرائی ہے، کربلا دے اندر تساں میزبان آہے، مدینے دے اندر اساں میزبان ہاسے، توں ساݙا مہمان ہاوے، اتھے اساں تہاݙے مہمان ہاسے۔ کربلا دے اندر تساں بلایا ہا، او جیویں تہانوں ٹھاندی ہئی تساں کیتی ہے، اڄ مدینہ ہئی، جیویں سانوں ٹھاندی ہئی اساں کر چھوڑی ہے۔ مہمان بݨ کے آیا، لجپال آخر او لجپال ہوندن تے حالات بدلدے رہندن۔ میاں ویکھ لوو جیویں دنیا دے دن رات بدلدے رہندن۔ او قرآن گواہ ہے، توجہ، ہر آدمی دے تے اوقات بدلدے رہندن۔ او اشراف بدلدے نہیں راہی، کم ذات بدلدے رہندن۔